السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی بلوچستان ءِ غیرت مندیں عوام ءُ ضلع گوادر ءُ کیچ پنجگور ءِ سردار اختر مینگل صاحب ءِ ضلع گوادر ءِ عوام ءِ یکجہتی واسطہ یک وائسے ما گوشدارگ ءَ اتیں۔ ایشی تہا محترم ضلع گوادر ءِ عوام ءِ اے گپ ءَ شکریہ ادا کنگ ءَ کہ تو مارا 2018 ءَ یک بلاہیں کساسے ءَ مارا شما ووٹ داتا، ما انگا وام ادا کت نہ کتا۔ مئے نظر ضلع گوادر ءِ مہلوک ہمیش انت کہ تو وام ادا کتا۔ مرچی کہ پولیس ءُ ایف سی مئے لوگانی تہا پترتا، مئے زالبول بے عزت کتگاں، آیانی بڈاں کہ لٹ باری بیتا، آیانی توہین بیتا، آیانی لوگ پروشگ بیتگاں، آیانی چکانی سرا تشدد کنگ بیتا ءُ آیانی معصوم مرچی سلاخانی پشتا ضلع گوادر ءِ۔ اے ہما ووٹ ءِ وام آں کہ تو ضلع گوادر ءَ داتگاں۔ ضلع گوادر تئی شکریہ ادا کن کہ تو ہما بلاہیں کساسے ءَ 2018 ءَ ضلع گوادر ءَ چہ تو ووٹ گتگاں، ضلع گوادر ءَ آئی ءِ بر اور بیر ءُ وام تو ادا کتگاں، مرچی ضلع گوادر ہما بیراں تئی واماں ءُ ضلع گوادر ءِ مہلوک بس احساناں تئی اے سامنا کنگا ایں، مرچی ضلع گوادر ءِ مہلوک یا فیس کنگا ایں۔ تو اے گپاں مجن کہ تو آ وام ادا نہ کتگاں، تو ادا کتگاں۔ مرچی اورماڑہ ءَ بغیر تا جیونی ءَ ءُ ما فہرست ءَ کہ تو ایف سی ءَ را دئیگا ئے کہ اے فہرست ایں، شبر فلاں فلاں لوگ ءِ چکاں زالاں بجاں ءُ چکاں لاپتہ کن ءُ چست کن، ایف سی ببارت ئے۔ ایف سی ءَ را اے فہرست تئی پارٹی ءَ داتا کہ اے فرداں اشانی لوگاں پروشت کن ئے پروش، اشانی چکاں جت کن ئے بجاں، اشی زالبولاں تشدد کن ئے تشدد بکن، اشانی چکاں لاپتہ کن ئے لاپتہ بکن، اش ہرچی بکن، تئی پارٹی ءِ طرفا چی ایف سی ءَ را باقاعدہ فہرست دئیگ بیتا۔ اے تو وام ادا کتگاں ضلع گوادر ءِ 2018 ءَ کہ ہمے کدا ووٹ ترا قوم ءَ ضلع گوادر ءِ مہلوک ءَ داتا، تو ضلع گوادر ءِ عوام ءِ ہما احسان، ہما واماں تو ادا کنگا ئے۔ ضلع گوادر ءِ مہلوک بالکل صحیح ایں ءُ سرپد ایں ءُ زانت ایں۔ ءُ یک جملہ ءَ ضلع گوادر ءِ مرچی مہلوک، ضلع کیچ ءِ مہلوک اور ایف سی روتیں زالبولانی سرا، آیانی ہما لباس ءَ، بلوچ ءِ لباس ءِ سرا ایف سی دست جاں، زالبولانی بڈاناں تیرگواری ءُ لٹ جاں، ءُ لوگانی تہا پتری عزت ءُ غیرت ءِ لوگ ءِ تہا، یعنی لوگاناں توڑ پوڑ کاں۔ ءُ آیانی بچانی دیما، یعنی مات ءُ گوارانی توہین کاں، یک لفظ مذمت ءِ لفظے نیستیں۔ ایف سی ءِ، پولیس ءِ یک لفظ مذمت ءِ نے کہ مئے ضلع گوادر ءِ غیرت مندیں عوام، مات، گوار، کماشانی سرا کہ مرچی بدترین تشدد ایں۔ بدترین تاریخ ءِ، بلوچستان ءِ تاریخ ءِ بدترین تشدد ایں۔ اور سردار صاحب، تئی طرفا چے، تئی پارٹی ءِ طرفا چے یک لفظ مذمت ءِ نے۔ اے لفظ مذمت ءِ نہ بیگ اے گپ ءِ دلیل ایں کہ ایف سی ہما ہدایات ءُ ہما گائیڈ لائن ءِ سرا روگا ایں کہ تو دئیگا ئے، شما دئیگا ئے۔ تئی اتحادی باپ ءُ تو کہ بلوچستان ءَ ءُ مرکز ءَ تئی شما اتحادی ئے، شما دئیگا ئے ہما گائیڈ لائن ایف سی ءَ را، ایف سی ہما گائیڈ لائن ءِ مطابق مرچی غیرت مندیں بلوچیں مات ءُ گوار ءُ کماشانی سرا تشدد ءُ آیاناں بے عزت کنگا ایں۔ بلے انشاءاللہ اے روچاں کہ گوزاں، انچو کہ بلوچستان سن 48 ءَ چہ بغیر تا انی تک گوزگا ایں، اے بھی گوزاں۔ انشاءاللہ ہمے سڑک باں، ہمے گوادر عوام بھی، ہمے بلوچستان ءِ عوام بھی، ہمے ما بئیں۔ انشاءاللہ پورا بلوچستان ءِ قوم ءَ را ہما اصل کردار ہما انشاءاللہ پیش داریں کہ ضلع بلوچستان ءِ آ کجام کرداراں کہ آیاں بلوچ عوام ءِ، بلوچ عوام ءِ غیرت، بلوچ عوام ءِ چادر ءُ چاردیواری ءِ پامال کنگا آیانی آشیرباد ءُ آیانی ہدایات گون بیتگاں۔ انشاءاللہ اے وقت کہ مرچی مئے سرا اتکا اے اوں گوزی، و انشاءاللہ ما صبر و استقامت گوں ما روچاں گوازینیں۔ اور تئی مارا ہمدردی ہچ ضرورت نہ۔ انشاءاللہ اللہ پاک مارا سرخرو کاں۔ تو وتی ہما وام ضلع گوادر ءَ ادا کتگ کہ 2018 ءَ ترا تو گوشے ما وام داراں، آ وام تو ایف سی ءِ تعاون ءَ گوں ضلع گوادر ءِ سرا ادائی کتا۔ تو ضلع گوادر ءِ عوام مزید ترا تو احسان مند بھی مہ بئے، ہچ پریشان و پشیمان مہ بئے۔ تو ضلع گوادر ءِ عوام ءَ ما کہ 2018 ءَ کہ ترا وتی قیمتی ووٹ داتگاں، تو آئی ءِ بدلہ ضلع گوادر ءِ عوام ءَ را شریں طریقہ ءَ داتگاں۔ مرچی ضلع گوادر ہر لوگ ءَ استیں آس روکیں۔